مديني واري کان فيض ورتو. حضرت صديق اڪبر نبي سهڻي جي يار يار غار نسبت مصطفيٰ ڪريم جي حاصل ڪئي. صديق اڪبر کان فيض ورتو. حضرت سيدنا سلمان فارسي سلمان فارسيء کان فيض ورتو. حضرت سيدنا محمد قاسم جيڪو پوٽو آ ابوبڪر صديق جو، امام قاسم کان فيض ورتو، نسبت حاصل ڪئي. حضرت امام جعفر صادق، امام جعفر صادق جو فيض منتقل ٿيو شيخ اقدس حضرت سيدنا بايزيد بسطامي جي سيني ۾. بايزيد کان فيض هليو ابوالحسن خرقانيء تائين، ابوالحسن کان فيض هليو ابوالقاسم گرگانيء تائين، ابوالقاسم کان فيض هليو ابو علي فارمدي تائين، ابو علي فارمدي کان فيض هليو ابو يوسف همدانيء تائين، ابو يوسف همداني کان شيخ اڪبر خواجه خواجگاه عبدالخالق گجدواني تائين فيض آيو، خواجه گجدواني کان فيض آيو عارف ريوگري تائين، حضرت خواجه محمد عارف کان فيض ورتو، خواجه محمود انجير فغنوي حضرت محمود انجير کان فيض ورتو، خواجه علي راميتني خواجه علي راميتني کان فيض آيو، حضرت محمد بابا سماسي. محمد بابا سماسيء فيض ڏنو، توجه ڏني حضرت سيد امير ڪلال رحمة الله عليه کي، جنهن جي سيني جو فيض مصطفيٰ ڪريم کان هلندو اچي شيخ اڪبر خواجه خواجگان قيوم زمان مرشدن جو مرشد شيخن جو شيخ اڳواڻن جو اڳواڻ حضرت خواجه بهاء الدين نقشبند بخاريء تائين پهتو آهي. چئو سبحان الله. حضرت خواجه اڪبر کان فيض هليو، حضرت علاء الدين عطار فيض ورتو، حضرت علاء الدين عطار کان فيض آيو حضرت محمد يعقوب چرخي تائين، خواجه محمد يعقوب فيض ڏنو حضرت عبيد الله احرار کي. حضرت عبيد الله احرار فيض ڏنو حضرت خواجه محمد زاهد کي، حضرت خواجه محمد زاهد کان فيض هليو حضرت خواجه درويش محمد تائين، درويش محمد فيض پلٽيو خواجه ام ڪنگيء تائين، حضرت خواجه ام ڪنگي فيض ڏنو خواجه خواجگاه حضرت خواجه باقي بالله کي. جيڪو فارس مان هلي فيض ڏنئي مجدد اعظم حضرت مجدد منور الف ثاني احمد سرهنديء کي. دل کولي چئو سبحان الله. حضرت مجدد الف ثاني جو فيض پلٽيو حضرت خواجه محمد معصوم تائين، خواجه محمد معصوم خلافت ڏني خواجه سيف الدين کي، خواجه سيف الدين فيض ڏنو حافظ محمد محسن کي، حافظ محمد محسن رحمة الله عليه فيض بخشيو نسبت ڏني حضرت خواجه نور محمد بدايوني کي، خواجه نور محمد بدايوني فيض ڏنو شهيد اڪبر حضرت مظهر جان جانان کي، حضرت خواجه مظهر جان جانان فيض پلٽيو حضرت خواجه غلام علي شاهه دهلوي جي سيني ۾، خواجه غلام علي فيض ڏنو حضرت شاهه ابو سعيد کي، ابو سعيد فيض ڏنو شاهه احمد سعيد کي، احمد سعيد فيض ڏنو حضرت دوست محمد قنڌاريء کي. چئو سبحان الله. الله جو نالو بلند ٿئي. الله الله. حضرت دوست محمد قنڌاريء جو فيض پهتو حضرت خواجه محمد عثمان هارونيء تائين. حضرت محمد عثمان فيض ڏنو حضرت خواجه سراج الدين کي. سراج الدين خلافت جو تاج پهرايو. حضرت خواجه خواجگان قيوم زمان فضل علي شاهه قريشيء کي قريشي ڪريم پڳ ٻڌائي منهنجي مرشد مٺي پير تي مٺي پير درياء وهايو ماتليء ۾ محبوب الاهي جي سيني ۾. محبوب الاهي محبوب الاهي اها ساڳي مستي عشق ۽ محبت واري ابوبڪر صديق کان به ورتي اها مستي بايزيد بسطاميء واري اها مستي خواجه خواجگان خواجه عبدالخالق گجدبانيء واري اهو ئي فيض حضرت بهاءالدين نقشبند وارو اهو ئي فيض حضرت مجدد الف ثاني وارو سو ئي مٺي پير وارو جلال چمڪ سمورا گڏائي رب جي حبيب کان اجازت وٺي هن سيني ۾ پڙهي پيو. سينا خالي ناهن، سينا خالي ناهن، منهنجي حضرات جو فيض هي جيڪو قبي تي رب جو نالو ڏسين ٿو، ائين ڪونه چمڪيو آ، نظر آ خواجه غضبانيء جي، نظر آ بسطاميء جي، نظر آ سرهنديء واري جي. الحمدلله مون چيو نسبت وارو محروم نه ٿيندو، اڄ آيا آهيون ته جهول رحمت سان ڀري پوء وينداسين. يقين آهي ان ڳالهه جو ڪنه ڪونهي؟ الله شال اسان جا سينا حضرات جي فيض سان مالا مال فرمائي. هن آقا اقدس مرشد دلبر سائين جي سيني ۾ جيڪو فيض پلٽيو آ، رب ڪندو دنيا ڏسندي، پوري دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين اهو حضرات جو فيض منهنجو رهبر پهچائي ڏيکاريندو.